ክብርን እግዚአብሔር ይሁን። እግዚአብሔር ሰማይ አምላክ አብይው ተነስቶ ከፍናልማ ጉሩም ዝሆነ መደብ ጉሩም ዝሆነ ሐሳብ አለው። እግዚአብሔር ጽዋዓና ከመ ነፍስ ወከፍና በጋጣሚ አይቆንም ሰውዬ ወይ ደማ መባዝ ህትና የሰባብትን ቀውን ይሉ አይቆንም እግዚአብሔር ሰውዬና እግዚአብሔር ነፍስ ወከፍና ጽዋዓና ከሎ ደህና መስፈለትና ዮ ዘይቆነስ ነህና ከይፈለትና ይፈለና እቋዳ ነህና ገና አብከር ሰአዴና ከይተሐሰብና ከለና ቀድመ መስራት ዓለም መዲብና ክብራ አላህ። ስለዚህ በጋጣም ዝመጸሰር የለ በጋጣም ዝመጸሰር የለ መስፈለትና ዮ ዘይቆነ አብዝ ምድር ዝውን ብስጋ ምስተወለድና ዘይኮነሲ ዓለም ከይተፈጥረት ከላ እግዚአብሔር ዓለማት ቅድሚ ምፍጣሮ ኣብ ሓሳቡ ነይሩ። ስለዚ ብዛዕባ ገዝኣርስና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዘለና ቦታ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እግዚኣብሔር ድማ ኣና ዝሓስበልና ሓሳብ እግዚኣብሔር ኣብ ልዕሌና ዘለዎ ፍቅርን ምሕረትን ለውሃትን እኳ ድኣት ዘይግለፅ ፀቡኡ ክንሓስብ ከለና እዚ ምሕረት ክንሓስብ ጀሚርና ሲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክሳብ ክንደይ ክቡራት ምኳንና ክርዳእ ንጅምር ኢና። ንዚ ዝተረድአ ይመስል እስያስ ኣነ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክቡር ኣምላኸይ ከዓ ሓይለ ይኮነ ምርን እግዚኣብሔር እዩ። ስለዚ በጋጣሚ ኣይኮንናን መስኪና እግዚኣብሔር ኣብ ሂወት ነፍሶ ከፍና ዓላላስ እግዚኣብሔር ድማ ክዛረበና ከሎ ንቲ ንሱ ኣብ ሂወትና ዝመደቦ ነገር ኣብ ሂወትና ምእንታን ክኸውን ምእንታን ክፍፀም ሎሚ ካብ ካል እግዚኣብሔር እንሪኦ ኣብ መልእኽቲ ዕብራውያን ምዕራፍ 11 ካብ ቁፅሪ 11 ጀሚርና ከነንብብ ኢና። መፅሓፍ ቅዱስ ሓዝኩም መልእኽቲ ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ካብ ቁፅሪ 11 ከምዚ ይበል፣ ሳራ እኳ ጊዜኣ ምስ ሓለፈ ነቲ ተስፋ ዝሃባ እሙን ጌራ ስለ ዝረአየቶ ዘርኢ ንምትካል ብእድነት ሓይሊ ረኸበት። ስለዚ ድማ ካብ ሓደ ንሱ እውን ካብ ሞት ክንስስ ከምኳ ከምቲ ሰማይ ከምቲ ዘይቁፀር ኣብ ገምገም ባሕሪ ዘሎ ሕፃን ዝምብዝሖም ተወልዱ። ክብርን እግዚኣብሔር ጎይታ ዝሃበኒ ቃል ገና ተስፋ ኣሎ። ሃሌሉያ። ሎማ ዓንቲ ምስ ቃል ኣምላኽ ኮኔክትድ ዝኾነ ሰብ ሂወት ክህልዎት ክብር ኣሜን። ሰውልኩም ፕሮግራም ናይ ክትካፈሉ ተመፅኹም ፕሮግራም ተካፊልኩም ይ ሰብ ክትረኽቡ ዝመፅኹም ቀሰ ዘረኪኩም ክትጎዱ ኣምላኽ ደሊ ዝመፀ ሰብ ግን ንኣምላኽ ክራፈበ ይ ሃሌሉያ። ቃል ደሊ ዝመፀ ግን ናይ ልዑል ናይ እግዚኣብሔር ቃል ናብ ሂወቱ ክመፅእ ክብርን እግዚኣብሔር ገና ተስፋ እንታይ ኣሎ እስካ ዓብልኩም እንታይ ኣሎ ተስፋ ኣሎ ክብርና ኣሎ ስለዚ መልእኽተይ ንሱ እዩ ጎይታ ዝሃበኒ ግን ሕጂ ድሕሪ እዚ ዝዛረቦ ንዑ ንምግላፅ እዩ እምበር እዚኣ ጥራይ መልእኽቶም እያ ክብር ገና ተስፋ ገና ንሞ ይሉ
እግዚአብሔር እንታይከም ዝበለኩም እግዚአብሔር እንታይከም ተዛረበኩም አመደቀሲኩ ምስፈትኩም ከርዳኩም ይሆናል አሜን አሜን ተዳለ ወሰድማ ወስድ ይሆንልሻ ሃሌሉያ አሜን አሜን ስለዚህ ሰይጣን ብዙህ ነገር አጥቆሞረና አስሚዕና ተዛሪብና እንተረም ዛባ ህይወትና ዛባና ራና ዛባ ቤትና ዛባ መጻይና ብዛባ ነገራትና ሁሉ ሰማይ እንታይ ይብል አገዳስ ክብርልሻ እግዚአብሔር ድማ ዳይዝብል ዘሎ ታሪና ገና ተስፋ ነው አሜን አሜን አጥቶ እግዚአብሔር ተስፋ ትጎብሩ ሁሉም በርቱ ልብቱም ወን ይጽና አሜን ሃሌሉያ አጥቶ እግዚአብሔር ተንታ ተስፋ ትጎብሩ ስከበሩ አላምላክ ይቆም ይሉ አጥቶ እግዚአብሔር ተስፋ ትጎብሩ ሁሉም በርቱ ልብቱም ድማ እንታይፉ ይስማ ቆርማ ተስፋ ዝግበሮ እትደምሎ ባምላክ ይቆርማ አሜን ተስፋ ዝግበሮ ለዕል እግዚአብሔር ጥራይ ቆርማ አምላክ ስለዚህ ተስፋና ነገራት አይቆነን ተስፋና በአቅምና አይቆነን ተስፋና ጉልበትና አይቆነን ተስፋና አብራትና ፍጥነት አይቆነን ተስፋና ግን ለዕል እግዚአብሔር አሜን እግዚአብሔር ናይ ተስፋ አምላክ አሜን አመጣጥ ቅዱስ ዘለው ሰባት ክርስቲያን ከለና እግዚአብሔር ንሰብ ክጹም ተፈጠረ ተስፋ ይህ ክርስቶስ ነው እንታይ ተስፋ ይህ አሜን እግዚአብሔር ክጹዋና ፈሮ ወይ ደግሞ እግዚአብሔር ንጽውም ሰባት ሁሉ አመጣጥ ቅዱስ ሰሪና ተስፋ ይህ ክጹም ነው ተስፋ ይህ ክጹም ነው ማለት ማለት እንደአቂና እግዚአብሔር ዝገበረልነው ነገር አተስቲ ነግይ ጾይሮ ስለዚህ በመሰረቱ ናብ እግዚአብሔር ከመጽሐፈለና ክምቦ ለይቆደስ ክህደና ይጾይሮ አሜን አሜን ክንህቡ ዘ ለይቆደስ ፍረዳአና ይጾይሮ አሜን ብዙ ጊዜ ብግብ ጣልና ሐስ ናብ እግዚአብሔር ከመጽሐፈለና ነህና ለእግዚአብሔር ገለ አብርኩቶ ሆንደብሮ ገለ ነገር ከምዶብሮሉ ይዝመስለና ተገርበቁም ግን እግዚአብሔር ማንም ሰው ገለ ነገር ከምዶብሮሉ ገለ ነገር ከምዝጨምቆ ይዝሰር አይገል ብሎ ይዝ እግዚአብሔር ጎዲሉ ወስ ተለቀቀ ሀጥቂሉ ወስ ከተመላሉ ይትል ድሆነ ይሁን አይነት ሪሶርስ ተስፋ ስለዚህ እግዚአብሔር ላይ ተስፋ አምላክ ስለሆነ ተስፋ
اللي نجاك مسوته تسفى كابز بالله أنا قريب اللس تسفى كابز سفته أنا قريب اللس تسفى كابز خدر كابز الجس أنا قريب اللس تسفى كاب جنزة قريب اللس كاب ورك قريب اللس كاب بور قريب اللس تسفى كاب بزح أنا قريب اللس كرنا سب من قبل قريب أربع معاك قبل ما كسرت أي سنس طبعاً تكبر فيه بزي تسفاك حتى دليل تسألحي سلالي ناك تسفا قلبك ناك تسفا حي كم تقلل نجر ديرنا كنوزكو أين تقللنا تسفا اجزي عبير زدك عمالو ملقو طاوي حي تبرنا سلالي اجزي عبير نسف تسفا زدك تسفى زي كل مسك جبوت روحو زغونه تسفى زي اللي وصل يفتح كابوزو زبل ايه تسفى زي كل مسك جبوت روحو زغونه تسفى زي اللي وصل يفتح بركه ما قدروا يخرجوا اي فرق هو
أي فلتهم ما لتهم حيث استرعي ما يفلتهم كم سمعت في الماضي قال حدا نقدر نسوى عليه بس إذا صار قصي قال نقدر نسوى بس أنا ماني بس بما صرتوا هالروز وزي أربع فدي وخيرو قال نقدر نسوى بس أنا ماني بس نزوم سمعت سي أبو تدادي لو أبو زي مصرو كم زين أبو سريع خاصاري شمعي برو شمعي برو سبيتها ساراي نعمتها كم زقوا وتخلوا زمود لا بدر على بيدهم حتى بزعبا قل أقرأي هيك بسرعة جي بزعبا قل أقرأي من أنزل منفس على قدر الله آمين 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 أهي موتكم زول لك حد الشجرة آمين أبيتكم زول لك حد الشجرة أبا عقل قلتكم زول لك حد الشجرة أبا هزم غا زول لك حد الشجرة أبا مدر غا زول لك حد الشجرة أبا كتبا غا زول لك حد الشجرة آمين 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 منفس على إتنس زلكم سبا كور بلوك زيبت آمين رأي زلكم فيجن زلكم حساب إزياب هير زلكم علامات إزياب هير زلكم إزياب هير تزاربكم سلين واتكم سلين بيتكم سلين لكم سلين أبراهم سلين زنكم سلين مدرهم إزياب هير قلتهم سارة بدوش إدوان قوينا نسب عفوهم Yeah!
እግዚአብሔር እንደማልዝ ተዛረመ ዝተጻፈ አሜን ሳራን ተስፋ ይሏት ሰላምና
حبوسنا دما زناوت بزعبا تصفا كزي أبيان حسب كلنا إذا كزي أبيان زبولوني أبهي وتزفون سيئان زبولي كورنا أبهي وتزفون سبع زبولي كورنا أبهي وتزفون كنا تعتكا زبولي كورنا أبهي وتزفون يوم رخا زبولي كورنا أبهي وتزفون أملاك زبولي كورنا زبولي أبهي وتزفون لوني حاجة سيد من السبع كراغون اللي هو مستصفى كزي أبيان كراغون سيدنا سرابي قبل كل ما صحت قدس جاكيت قوي شامة قوي بورسا هم سبب أي كون أنزل سر ثم تزقون حالي من مكانش سيدنا سرابي قبل كل قبل كل ما صحت قدس تصفى أرك سرابي تنقل كاتصفى تنقل كاتان بنسبك كله ستنجرك كعب أما قدرتك كعب ستنجرك كعب قد مزمنات كل معامتات تنجرك كعب كعب زمن مروح كعب زمن موزع زرسع حيو كعب نبقى مصرد أم لحظة أم تصفوه خمزل لفزك ركايز عالم خبزه نوت كذكر كايزوس امم نو خالو كذكر كايزوس شومي بار امين سلامي نتصفانا مزحلنا اي قطري حيلنا نوصل امين تصفى انرجي حيل اما اجل خطر اما اجل معبرات اما اجل تفضل عليه ممكن كم نسري اخناف تقدمك على الجرابي تخطي يستبرك تصفى الله من المصر حياة كل شعاد لي أبيه لتزهرك تصفى يزكنك كي تحلل كي تدكر كيف عم كي تدكر كيف تبعالس بقى كي تبل اكزي أبيه كل ما تحدث مسجلية تصفى عايز حبس آمين أذي نتظاهر تصفى ومن يرى سلي زرعيته يبل ناتو متسني تتاكل نايز ريزات كنا تاتي زي كونس نتصفى عملك سأمن بسفى لسارع نايز متسني تتاكل تتاكل نايز يابير كاري نقرنا نسود ما تايد زرعين متكال بإمنة حي رخبت آمين دو لو بحالي زعتك سوى الله هورنا آمين دو حالي زعتك سوى الله هورنا ناي سوى حالي ناي سوى حالي ملكو تاوي حالي زعتك سوى الله عبد ناي مست السبق من زعبي حالي لك آمين آمين زرنا من كان بأمنة حالي رخبت حيلي هوت نازمت سويلكم ناي حيلي من شيء انت عيدنا تسوق زين حيلي ما تبين سبع سبع زت أربعة ميلان سبع زت هذا كان ما هو تفاز سبع سبع زت حيلي ما تبين حيلي ما تبين ناي تسوق زي أمير موسكي زي أمير تايل زي أمير تايل بركنا حيلي من شيء كله بعلم زي أمير سبع هللويا سارة نتم تصفى املاك زرعي اوشع كتك زرعي اوشع كبقل زرعي اوشع كسر زرعي اوشع هي خون حيل رخيبة حيل دماء تغمو انتاي قريلنا حيلي
نتي اغزابير اوشتنا زقوموت تصفى املاك كمزول لغزو امين بركه اما عند مولاد حي زبل سياس عدوان كمزيل قلهم نابولاد بس حومي نمولاد حي زبل جزي اخي قلت زول لبلو جزي بسكي قل نمولاد انت تسعين حي تسعين حي تزي مسكي مولاد زوات سنقري انت تصفع اوش تقع تقبير يستر انت تصفع اوش تقع تقبير يستر اي كحاتني اي مرسني اي ولدني اي ولدني قل مستر تصفع جزي اخي بلنا مستقعت امكا قل حيلي يمر تخبر ያብየር ስላላመኩም ዘንበለ አውሽኩም ዘሎ ሰይጣን ኦቨዝ ደለ ነገር ሎም እግዚአብሔር በስም ኢየሱስ ይወለ አሜን በርከ መጽሐፍ ቅዱስ ድምጽ ስለዚህ አብየር ንግራራት ይወለደ አሜን ድምጽ ስለሰና ጻይ ይው አውሽ ካዘሎ መንፈስ አውጥተን ስለሰወል አሜን ስለዚህ ፍቅር ከስለዚህ
ሁሉ ታታሪ ወጥ ታወጽ ፍቅሩ አይወጥ ይሆናል
አብዘለለ ሰዓት ኢየሱስን ተዘመጽ አቤት አልአዛ ዝኸውን ህሙሙ ፍዋስ አብሰዓት ተዘመጽ ህሙሙ ፍዋስ ተማ ኢየሱስ ሁሉ ሻት ጎበ ለምንታ ያጣጣም አጥፍሳል ሳይም አጥፍሳይ መስተይ ቆቀ አይሁድ ከምዝብል እምነት ቢሆን ሰተመይቱ ሰለስተ ማዓልቲ ናቱ ትንፋስ አብዙሪ ይዘሉ ስለዚህ አውስት ሰለስተ ማዓልቲ ስዕድል አለ ወይ ለምሳሌ ናይ አይሁድ ትምህርት ተፈረ ስለዚህ ለይ አብራባይ ማዓልቲ ሽሩጥ እንታይ ማለት አብራባይ ማዓልቲ ማለት ነው ነው ማዓል ማርያም ሲ አይሁድ ሆሞሎም ተስፋ ቆርጦም ሀገር በሙሉ ተስፋ ቆርጦ ማለት ነው ማለት ሀገር በሙሉ ተስፋ ቆርጦ ሀገር በሙሉ ተስፋ ቆርጦ ኢየሱስ አብራም አይቃለች አሜን አሜን አብይ ከሚቆም ነው ሎሚ ተስፋታችን ካምስ ተቆሞ ተፋሃሪ አሜን ኢንሻአላህ አሜን ኩል ዝክር አላህ አሜን ዝሆናል ዘፈን ዶክቲ ማለት ዘቃቂ ተአምራት በይካለ አሜን አሜን ሁያ አታ አሜን yes ዶክቲ ማለት ህይወት መጥቂ ማለት ደምቲ ማለት ህይወት ካ መጥቂ ማለት ዘሃለ የነገር ተጀሩ ሃሌሉያ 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 አብይ ወጣራቆ ዘይተለምደ ይሆይኩ ዘይተለምደ ዘይተለምደ ወጥሳ አመት ተጠቁ ከዘላ ለደሃመንት ነው ጉራይ አሜን ሃሌሉያ ዘይተለምደ ይሆይ ዘይተለምደ ዘይተለምደ ዝለም ወያኩም ሰባት አለሁ ዘይተለምደ ትገብሩ ይችላል ተጠቁም ሰባት አለሁ ዘይተለምደ ትገብሩ ይችላል አሜን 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 ግን አትስፋ አትቱ ተስፋ ተሰቡ ናት አርቱ ተመለስ አሜን አባ አፍሶ ደምቢ ይልካይ ናት ዳውቶ አብዚ አይሃስ አሜን አሜን ነው አሜን አምላክ ደስ ይካት አሜን ደምቢ ይልካ የማን ጸጋን ጠልባባ አይደለም አምላክ ደስ ይካት
ንገረ ከባክ ሰማይ ከብርታ ባይ ትገብሬ ይሉ ማለ ያለ ይሉ ተስፋካ ትስል ይሮ ግን እግዚአብሔር አብዝፋን ይስጥ። አሜን አሜን።
زيت دمنا نجرت قلب رسالة زدنا يدي زيادة حجي ده حجي أنا جوار زقول صلاة وتسوق ولو فيه آمين آي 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 زيت دمنا تنجر هذا لما تكون ما قال قال زيت دمنا ها ما بدك تسمع الله زمان قبل الله ما أي بدك تعرف ما بدك أنا قل لهم نجرت كلام خبر بيجي آمين لو سوف كنا عداونا لنا مجزي أبيض كوي تصرف